Foto Asî sunar. Agit xêra de agit dada ser çavatê. Here şemê şemê we şemê. Herê şabaşa ya Turanê Emerê Mihê ye. Bi xwe te bî ku sebê hemî bina. Ya Turanê Emerê Mihê ser xwe tira eşîra kiça. Ya Turanê Emerê Mihê ye ser xwe tu serê guvendê heta binê guvendê. Şabaşa Turanê Emerê Mihê ser xwe tu Şerîfoğlu ailesi û Çaldavul ailesi hemî bina kederî. Rêz û selam her vejî. Hana. Dera. Şemê we şemê şemê çûye kezbana. Şemê we şemê hila min rêza didana. Şemê we şemê şemê çûye kezbana. Şemê we şemê hila min rêza didana. Şemê we şemê navê her netîlana. Şemê we şemê navê her netîlana. بله شباشا یا علی شریف و سقط را هر دو چاپ خاله محاجی گدیاری یا علی شریف و سقط را خاله محاجی چاقلی و شالو شاپکلی را یا فیصله سقط را خاله حاجی شالو شاپکلی بیجی حاجی چاقلی یا خاله حاجی چاقلی سقط را عکیدوش فیصل شریف بابو هر بشه فیصل. خاله شاباشا یا خاله زابه یا کما شریف رو بخاطر بگو زابه. خاله زابه کما شریف رو یا ناصر بخاطر بگو زابه هر یا بشه. ناصر شانا بخاطر چاپ حاجی چاقلی و شالو شاپکلی را هر بشه. شاباشا خاله زابه یا کنا شد یا کما شریف رو یا سر خاطر بشه سال جا سر بد. گل لیس پاس با عبدالله جان. شمه و شمه شمه کشکا میانا. شمه و شمه کمبر بویش بهتانا. شمه و شمه شمه کشکا میانا. شمه و شمه کمبر بویش بهتانا. شمه و شمه دست خم دست دست شمه و شمه رابن هر نتیلانه. شمه و شمه دست خم دست من. شمه و شمه رابن هر نتیلانه. ده حاجی آره چاقلی. سقا لگاره برگاره سقا را چاوه و اگه شریف اون شلا بجی یا خالو حسنه سقا را چاوه بگو زاوی یا حسن دارگاه سقا را همو میوانا هر دو چاوه خاص یک اگه شریف اون. بله شاباشا یا با زابه سر خود را میوانه خواه یا خوب دایان. شاباشا با زابه سر خود را میوانه خواه هر دو چاوه میوانه خواه خیرات یا خاله حاجی چاقلی ها را بنه بابا. لگاره های برگارم گل یه سیاره دارم. لگاره های برگارم گل یه سیاره دارم. تکانی و روبارم حامل شاق و زنارم. تکانی و روبارم حامل شاق و زنارم. دنگی گاری آه که دارم دنیا تولی بو دارم. دنگی گاری آه که دارم دنیا تولی بو دارم. آری نوروز سوارم چه چاردا سوارم. آری نوروز سوارم چه چاردا سوارم. هر شعبانه که چی حالا بابا. هر جانی قربان. بله شاباشا بره به نسی چالده اولا سقط را حبیب میوانا چاول. Çaldavul'a bu kadar seri güvende kada bile güvendi. Ya Nesim Çaldavul Sakodro Habibi Manap Kıratına. Ya Nesim Çaldavul'a Sakodro seri güvende hatta bile güvendi. Geldik spas bu Nesim. شاباشا یا خال زابه حسن سخت را حمیم بنا بی گزابه گداریم خال زابه حسن بخاطر بی گزابه حمیم بنا. بله یا خال زابه آیدن خوجا. دستات منو که دیاری سخت را خارزی خواست زابات. یا خال زابه آیدن خوجا سخت را بی گزابه همون میبانا. یا خال زابه آیدن خوجا سخت را خارزی خواست زابات یاوی سره گونده پدا بله گوندی. بشه آیدن خوجا. بله شاباشا خال زابه حسن سخت را بی گزابه. یا خال زابه حسن سخت را حمیم بنا خواه. یا شکوره که چیه سخت را بره خواه حمزه خوجا خیرادنوی. دیسادم و دمرانه لسرگار دومانه. دیسادم و دمرانه لسرگار دومانه. هلو هلا سوارا سرخازی تورانه. هلو هلا سوارا سرخازی تورانه. دنگی کاری آه که دارم دنیا تولی بوک دارم. دنگی کاری آه که دارم دنیا تولی بوک دارم. آری نورو سوارا چه چاردا سوارا. آری نورو سوارا چه چاردا سوارا. شاباشا یا ادیب چیز جهانه سخوتا بی گزابه. یا ادیب چیز جهانه سخوتا بی گزابه حبیب فانا که داره. شاباشا یا خال زابه حسنه سخوت رو هر جا مراد بله شاباشا صادق شکریه سخوت را ادیب چیز را هر دو چام جهان و سرگوبندیاب گلب خیراتنا هر بشید. شاباشا یا خال زابه یا حسنه سخوت را همه میبانا. خال زابه حسن سخوت را بیگزابه. شاباشا یا عگید گاسره سخوت را پرنسس خواه. یا عگید گاسره سخوت را عگید شریف بلو بشید. بله شاباشا یا بیت و بادورش به خاطر خال خواه عثمان چاداول و مجدوبانوی. یا بیت و بادورش 100 میلیون شما خاطر خال خواه عثمان چاداول بشتوبانوی همون میمانا گلک صابی هر بجی بیتو بازو. هر تفسر. بله شاباشا یا حمزه خوجه سخت را بره خواه شعبانه کچی. یا حمزه خوجه سخت را بیگوزابه هر بجی حمزه خوجه. یا خال زابه یا آیدن خوجه سخت را بیگوزابه. یا خال زابه آیدن خوجه سخت را خارزی خواه زابادیای هر آیدن خوجه ها شعبانه من. بشی ماموستا رشید سلومی. رشید. عشیرا کچا. هی ماشالله شکو بندره هی ماشالله. و عشیرا کچا ماشالله. بشی بابا هنری مامو رشید. زور هر. بله شاباشا. یا محمد گچی دست خود رو میگو آیلا زاوی. یا محمد گچی دست خود را که خوشی هم البته زاوی گلش سپاس. هر بشی محمد گچی. بله شاباشا. یا برم عگی شریف اونو سخت را میگو زاوی همون میبانا. یا عگی شریف اونو سخت را سره گونده حتی بله گوندی. بشی عگی شریف اونو. شاباشا عزیز شریف اونیا سخت را سره گونده حتی بله گوندی. یا عزیز شریف الله ابو خود میگذاره همه بنا. یا عزیز شریف الله سقاطا میگذاره. Dalmışa بخاطر بی کزابی یا بادی دالmışa سر خاطر همی میبانا بیجی. شاباشا شاباشا برهان شریف ولی اصلا خاطر بی گذابه سر گوبنده حتی بنه گوبنده هر بجی. یالا یالا بجی سر گوبند. آره خیرات جنگیز. رمضان باشقا اوتاسی ارماشلا دست بشه قمره اچی پرودکسیون. بله شاباشا عزیزان سقط را زاوه آیلا زاوه را یا عزیزانا سقط را چابل بکن زاوه یا عزیزانا خوب سقط را که خوشگاه مالبات زاوه گلک سپاس با عزیزانا. وره بگم گوبنده فنا قدین رحمت نمیم بگه گوبنده بگه گوبنده. رمضان يلا یاد بخیر جدا. سر گوبنده ور ور هرمشی. نوبه جمیلا حیرانه ست جاوه زنجیلا قربانه. نوبه جمیلا حیرانه ست جاوه زنجیلا قربانه. جمیلا جمیلا حیرانه جمیلا جمیلا قربانه. جمیلا جمیلا حیرانه جمیلا جمیلا قربانه قربانه. هر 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 ماشاءالله ورا سر گوبنده بنه گوبنده هر بشی ماشاءالله. یا باطل دال بشه سقط از اوچابه بگو یا باطل دال بشه سقط را مالبات آزابه گلک سپاس. یالا بله شاباشا برم امین استا سقط را بگو زاوه را یا امین استا سقط را چابه بگو زاوه یا سردار بیوغلو سقط از اوچابه بگو زاوه گریاری یا سردار بیوغلو سقط را بگو زاوه هر بشی. شاباشا یا هارو قاسم سقط را مراد و زامادوی گلک سپاس. یا هوار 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 قانون بر عدالت هی هوار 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 قانون بر عدالت الله ور پیغمبر ور که من حقی که دوار قولین حقی سنوار الله ور پیغمبر ور که من حقی که دوار قولین حقی سنوار ور شبه. بله شاباشا یا عگی شریف و سقط را دوچابه جنایت و یاشار تاشقı یا برم عگی شریف و سقط را یاشار تاشقı و جنایت بادر گل خربه سچما. بله شاباشا برزاوه 500 میلیون سقط را عبدالله آچار و خیرات نوی یا برزاوه سقط را عبدالله آچار و گوبنداوی خیرات نوی را بیشی برزاوه گل سپاس. Hey naye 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 Gerçek çıma naye Hey naye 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 Gerçek hoşike nazike. جمالای استرکت ما بلای به تصبر منای هی هبار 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 هنور عدالتا هی هوار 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 قانون بر عدالت بار آقا بر پیغمبر بار که من حقی کم دمار قالین حقی سنوار که من حقی کم دمار benim hakkım sana var şahbane küçük var var. بله شباشا پسما مساوی یا میهندیس ربر چالداول و سخود را دو چاوه بیگو زاوه گدیوری. بله شباشا پسما مساوی مهندیس ربر چالداول سخود را بیگو زاوه حبو میبانا گلک سپاس بشی مهندیس دلا. بله شباشا برم امین استا 500 میلیون سخود را زاوه ایلا زاوه یا امین استا سخود را زاوه یا امین استا 500 میلیون او سخود را مراد و زاوه جایی گلک سپاس با امین استا اکیماوی الرجا. جنایت یاشار خیراتی سرچاوا جنایت خیراتی یاشار سرچاوا هر بشی. بشی محمد گچی هم هم ده برچاک برچاک بله شباشا یا برم صدیق چال داولا سقط را بیگذاوی یا صدیق چال داولا سقط را بیگذاوی همون میوانا یا صدیق چال داولا سقط را بیگذاوی یا برم صدیق چال داولا او سقط را مراد و زاوات یا گل سپاس بهش صدیق دلان یا هولا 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 ت ت ت ت ت ت ت. بشون من هارون ولی شاباشا یا ما مزاب عثمان ابو سر و نگو بنده همون میوانا یا ما مزاب عثمان ابو سر و نگو بنده همون میوانه خواه یا ما مزاب عثمان با سر و نگو بنده خیراتن همون دعوتیا گلک زاوی هر بجی ما مزاب عثمان هر بجی. بله دخوازیا قالبا تازابه ابه کراس شرنخی بجی بلا بچه دسته ایتو ابه کراس شرنخی بلا بچه دسته ایدوش بر چکی ما قمری هر دیه شرنخی همه هر دسته ایدو بشی رشید شناخی هر بشی جهبه منی عربی با جهبه منی راستی عربی. شعبان آمیگو شعبان. در. گوندی یا مام زامه عثمانه شما سر و بینه گوندی همو میوانا گلک زاوی هر بجی مام زامه عثمان. ده کی باشه نخیاده باشه نخیدا. ها رشید ها رشید. ماشي محمد بديعة ماشي فرهاد الشريف خلام جاوه کلکری اپاره حنکری خلام جاوه کلکری اپاره حنکری عاتل عمشه سکری عاتل عمشه سکری خازگات نصام ماملی عصاف و هنمری جاوه دخوه مالینا برهه دقیتانینا جاوه دخوه مالینا مسکه دقیتانینا نقاشم نارو بینا حالا و تبنینا از حتی شناخ چوما دکتر درمانینا و ته کچ دبینم و ته جانه دبینم و ته شناخ یاد بینم انشالله شمنینا انشالله شمنینا. وای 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 خودنینا. بله یا شعبانه که چیا سخود را مراد تای حتی باشار دهوکی یا شعبان که چی سخود را برای مراد و حتی دهوکی سلام برس بشی مراد تای. یا شباشان الله گاسر سخود را برای خواه هارون او بشی هارون بشی برای. یا برم امین استا سخود را میگوزامه بشه امین استا اکی بایی. هولا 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 هر بشه مروب رشید هر بشه. شاباشا مراد قهوه‌چی از سقط را زاوی یا مراد قهوه‌چی بخاطر عشیرا گچا بشی مراد. بله شاباشا برم عبدالله بوزخورده و سقط دو چاب حاجی دایان یا عبدالله بوزخورده بخاطر چاب حاجی دایان و گوندای یا عبدالله بوزخورد سقط چاب حاجی دایان گلک سپاس با عبدالله. بله شاباشا یاسی دالمش ها سرخود را بگذابه یا یاسی دالمش ها شاباشا یاسی دالمش سرخود را بگذابه شاباشا رزگار گاسر از سرخود را بگذابه همه میمانا. هره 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 شاباشا اوغره قهوه چیه سرخود را بگذابه یا اوغره قهوه چیه بخاطر گوگادا شنق یا شما برم امین استا. Beyoğlu. Ya Emin Usta Sekudra Baran Beyoğlu Dellala Dilevira. Beşi Emin Usta. Aha. Şinamala, perdelala, şinamala, perdelala. Gel şirin, vay me nazdara, vay vay. Gel şirin, vay me nazdara, vay vay. هر سرخود را خانم همه گچیده. هر شنام. Şirin, vay deme nazlara, vay vay. Hola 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 hola. Ercan Gosun, Ferhat Ercan Gosun. Her bir şey hemen geçin. Hola hola hola. شباش ارجانم سخدا چاوه کیبرای. یا ارجان سخدا چاوه کیبرا. دیسا یا ارجانم بخاطر چاوه کیبرای. بشه ارجان جی کیبرا. بله شباشا یا محمد قاصر سخد را سربست چانی و خیرات را سربست چانی. شباشا محمد قاصر بخاطر مسلمان خواه هارون. دخل حاجی، دخل حاجی. بشی برای بچنگیز، بشی اکیبا قمره هر را فانتاسی میدیه. نشروان خیرات، نشروان بیولون. ور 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 اهو. بله شباشا یا نشروان بیولون. شبا خیراتنا امداد بیولون. چلینگ سبچا شبا قدر سیدار بیولون. دیسا شباشا نشروان بیولون. سب قدر امداد بیولون. شبا قدر چلینگ سبچا سیدار بیولون. هر دکانا زیرا. يلا عشرة كتشان. هر پیامی چیاد، هر دست بشور کنه. هلا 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 چا. وای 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 بشه گومندا شرناخیا. بشه گومندا عشیرا که چا. هر رشیده. بله شباشا یا هارون اگر خبنا رزگار قاسر. یا هارون از سب را جابر رزگار قاسر اکبوی. بیچی برزا به هارون. بیچی برزا به هارون. بله شباشا یا نشنوان بایالا. شبو خاطر هر دو چاوه آقای خواه. شبو چاوه امداد بایالا. امداد بایالا. هر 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 هر. Şerifoğlu Sakoda Duşabı Muhtar Hacı Bayramı Xeradinoy Ya Agi Şerifoğlu Sakoda Muhtar Mehmet Yürgüç Xeradinoy Ya Agi Şerifoğlu Sakoda Muhtar Cahfer Emran Ya Agi Şerifoğlu Sakoda Muhtar Muhlis Sapan Ya Agi Şerifoğlu Hele Şaba Şahane Zabe Ya Aydın Hoca Sakoda Biku Zabe Hemû Mevano Ya Xale Zabe Aydın Hoca Sakoda Sere Govende Bheda Bine Govendi دیسا جه طرف خاله زاوه آیدن خوجا گل خیراتنا همون میمانا هر بشی خاله زاوه آیدن دلال. شباشا یا خود قواجه سبقاتو بگذابه یا خود قواجه سبقاتو بگذابه یا رزگار قاسره سبقاتو بگذابه یا سیقامش خود چابت بگذابه. شباشا یا اگه دادا قصب تا بگذابه یا اگه دادا قصب تا بگذابه سر و بنگامنده تبای میوانا گل لکس باز بیش یالا. ور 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 اره هارو بیش برزابه هارو. مختار جعفر سقدر عجی شریف خدا آیلاوی یا مختار جعفر سقدر بیگو زاوی آیلا زاوی یا مختار جعفر سقدر عجی شریف خدا سقدر دو چال نسیم چال داو. عرسیدو عرسیدو. شبا شب مختار جعفر سقدر نسیم چال داو دو بدگومن یارا. گل سپاس بو مختار. شبا شب یا مختار جعفر سقدر شعبانه که چی بدگومن یاری یا مختار جعفر بقدر هدو چال شعبان. بله شباشا یا مختار جهورا و سخود را عشیرا که چاب همون میمانا که پاشا مالبات ازاوی گل خیراتنا او شری سالچا خیرات دلم. شباشا یا ارجان گسران سخود را بگذاوی یا ارجان گسران بخاطر چاوه بگذاوی بیش ارجان گسران. بله شباشا یا برم چلی سالچا سخود را بگذاوی یا چلی سالچا سخود را عدی چلی بودو یا چلی سال چاقا سخود را زابه آیا زابه یا چلی سال چاقا سخود را هر دو چابه اگه شره بولو بیچه چلی. یا محمد سرگوش مختار سخود را اگه شره بولو که پاشگاه سخود هر دو چابه نسیم چال داول بیچه اکی با مختارا یا مختار سلمان بارچین سخود را بیگو زابه اگه شره بولو نسیم چال داول. بله شباشا مختار مولی سپانا بخاطر اگه شره بولو سخود عشیرا کچا گله سپاس یا شار خیرات یا شار هر. بشه ایمداد بشه سرگوهر. یا نسیم چال داولان سخود را دو چابه جعفر ابراد مختار سخود را مختار حجی بایرام محمد خردومان سخود را اکیبا مختار حمیچکی. یا چیرک بادura سخودra İmdad Beyoğlu, سخودra Agi Şerifoğlu, سخودra Yaşar Taşkını, سخودra Osman سخودra Nimet Oğuş, Çabı Çelebi. سر گوبندی حتی بنا گوبندی یا چیرک بادura سخودra Osman Çaldağlı Agi Şerifoğlu keyfa çıkava. ساقط را عبدالله اجر و باتی خیراتنا گل خیر به سر. بله شاباشا. براكي من وزافة مبازرة صلاة تكر صلاة تكر براكي من وزافة من كري وتلخنكر تلخنكر براكي من وزافة مجبير كرو بوياغ نكر بوياغ نكر براكي من وزافة. چاورشا من گلک دلال و دلبر یا رب چشو خوشنگه دلال و رند و نوبر شیرین و چاورشا من گلک دلال و دلبر یا رب چشو خوشنگه دلال و رند و نوبر. دران زیر شکر جدف دباری چاویر شو کل کری لی خویات کپوز بلنده چند گوهره و دران زیر شکر جدف دباری چاویر شو کل کری لی خویات کپوز بلنده شیرین و چاور شامن گلک دلال و دلبر یا رب ششو خوشنگه دلال و رند و نوبر. از جگر خوین دزدین کرم کرم دین مفتی ازم د عشق کارابه بکش بخنجر یارت از جگر خوین دزدین کرم کرم دین مفتی ازم د عشق کارابه بکش بخنجر شیرین و جابر شامن گلک دلال و دلبر یارت ششو خوشنگه دلال و رند و نوبر شیرین و جابر شامن گلک دلال و دلبر یارت ششو خوشنگه دلال و رند و نوبر شیرین و جابر شامن گلک دلال و دلبر یارت. Kevçi kevçi hunlekin, kevçi kevçi hunlekin, binin deste bu kekin, binin deste zavekin. Ay dilan dilan dilan, ay dilan dilan dilan, şi dilanek girane. Ay dilan dilan dilan. شاباشا شعبانه کچیه سر خانم محمد کچی تو و خانم هایی را گریانه بیجی شعبان بیجی Cizada gelmiş, hoş gelmiş. Ama Salim Gazi'den. Salim Salim. Davet hati berderi, dilan hati berderi, binaza ve zahtenge, binaza. Heme Şaban Kedari. Ya heme başkana safata Şaban. Bêje, heme. Çi dilanek girane. Vay Şabanê kiçî ser sere û ser çava dî Şaban. Aza Silopî ser sere û ser çava. Dilxwar xêr û selamet ser çava hatî. Vay diyara me hoş geldin. Adil amca, Adil hoş geldin. Bêje heme başkan. Em pêncî peyda kirin. ورحنا ورحنا هباليلي ورحنا ورحنا دلاليلي ورحنا ورحنا هباليلي ورحنا ورحنا دلاليلي. إبارة حنية وهباليلي إبارة حنية ودلاليلي هاتي حوشي وهباليلي هاتي حوشي ودلاليلي شفتي دلكدي وهباليلي شفتي دلكدي ودلاليلي ورحنا ورحنا هباليلي ورحنا ورحنا دلاليلي ورحنا ورحنا هباليلي ورحنا ورحنا دلاليلي. بوك دلالي بوكا كردايا شيرين هبالي بوكا كردايا شما موكاليلي نما رزايا لشما موكاليلي نما رزايا بوك عزيز بر دل زبايا للي بوك شيرين بر دل زبايا. بوكا مچرن دلی بوک دلاله بوكا مچرن د شیرین هواله چیچک النavgın deli بوک دلاله چیچک النavgın د شیرین هواله بوک بدل زاوله بوک دلاله بوک بدل زاوله شیرین هواله بوک بدل زاوله بوک دلاله بوک بدل زاوله شیرین هواله. Asabı gönder. Başkan. Seni asabına atıyorum. نار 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 ناري ويلالة الناري نار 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 ناري بتشوقي حناري نار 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 ناري ويلالة الناري نار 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 ناري بتشوقي حناري. Seva soraldare, ويلالة الناري seva soraldare, بتشوكي حناري صافا قزك حاري ويلالة الناري صافا قزك حاري بتشوكي حناري ناري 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 ويلالة الناري ناري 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 بتشوكي حناري ناري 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 ويلالة الناري ناري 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 بتشوكي حناري. كان الدهلة ولو كان الدهل واني. Bûmik çarde bûmik serê malê misqalek Bûk lewzavê bimbarek Hanîna hanîna hananîna Yek bûmik du bûmik sê bûmik çar bûmik çarde bûmik serê malê misqalek Bûk lewzavê bimbarek Hanîna hanîna hananîna. Hatim Diyarbekir carek min anî henne barek Hatim Diyarbekir carek min anî henne barek Herçî malê geştê da min dabûyê seharek Herçî malê geştê da min dabûyê seharek Yek mûmik, du mûmik, sê mûmik, çar mûmik, çarde mûmik Serê malê misqalek, bûk li zavê bimbarek Hanîna, hanîna, hananîna Yek mûmik, du mûmik, sê mûmik, çar mûmik, çarde mûmik Serê malê misqalek. Yarê evdalê te me heta roja mirinê. Ya hölê me nekê, hölê me Harun Firat ne ekîba Hazan Ada Silûk Piyanî Carese. Muzikê min. Bu dest kê dikem ki ez ev kene ekîba Hazan Azad e. Ez nakeve ekîba Ebû Bekir de. Firatına Adil. Ya Adil Firatına Hesenê Beberçî. Yasin, Yasin Dalmış. Xatûnê lê xatûnê, xatûnê çav zeytûnê Yarê evdalê te me heta roja mirinê. Hölê me Harun Kiçî. Ev hölê me Harun Kiçî kî ve hatiye? Xwedê niza hölê me Harun Kiçî kî ve hatiye? Bêjî İmparator Harun Kiçî. Operator Harun Kiçî kî ve hatiye? Harunê min. Wela dilê azadê xwe bixwe. Ez jî dilê te bixwe. De gelê xwe şê dikim. Azad wezê tê dire bêjî were. Kerem ke. Diyo wezê tê dire bêjî. Ho ho. Şiri şiri navê te, reşe gelê çavê te. Şiri şiri navê te, reşe gelê çavê te. Hatim ana bavê te, sexwate radî nadem. Hatim ana bavê te, sexwate radî nadem. Xatûnê lem xatûnê, xatûnê çav zeytûnê. Xatûnê lem xatûnê, xatûnê çav zeytûnê. Yarê evdalê te me, heta roja mirinê. Keçê evdalê te me, heta roja mirinê. Bêje Harun Keçî. Hunermend Harun Kiçî. Hunermendê delal. Huzur. Erebî. Muzikê min. Diyar diker ke diyar. Diyar tê dire bêjî. Li xwe diker ke li xwe. Ez wê seyê te me li xwe. Ez tê bêjî. Li xwe ez rextê te me te alîkarîkê bide min. Dal me kavarê me kane bil helo belo belo ay şere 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 îro meydanê şere. Li xwe kerem ke li xwe. Şiyar zêre. Birê Necmetî. Şiyar ya dilê te li xwe şiyar. Ez derdê te nebînim. Pervî Tarık Şerîf Alo. Birê Melek. Şar şare, Rabbi ya şara, şara şara şar şare, Rabbi ya şara, şara şara irona may, dane şara hoş şara, şara şara irona may, dane şara. Bêje Eyaz. Bêje Harun, bêje Harun keçi. Öyle ya hölê me Harun Keçî nixwe Eyaz. Aydin tıkıratı Aydin. Serhat tıkıratı Serhat. Tıkıratı Serhat tıkıratı daha. Daha huy mene daha. Ho ho hoy. Şer şeri ve gerane îro meydanê şere hoy şere şere şere. İrona may, dane şara. Haydo haydo. Haydo hodamame, haydo haydo, Harun kullame, haydo haydo, haydo hodamame, haydo haydo, Dilê te xwesiyo, ez derdê te nebînim. Gelê spasiya cihan bike. Xwedê eske zeyîn înşallah li xwe. Haydo, haydo damame, do tamam selva, nivrazay. Haydo, haydo, haydo damame, harun selva, nivrazay. Haydo, haydo, haydo damame, haydo, haydo, harun falane. Cengiz Tırot'u Cengiz. Ya Cengiz Kınat'ına Avşin'i. Avşin merkezi. Öyle Harun. Ya Yaşar Kırat'ına Çerizan Top Mesut Argo Hüleme Harun için. Oh, oh, oh. Ha haydo, ha haydo. Haşim gece Tırot'u Haşim. Bile zera, Xudê zera, bile zera, Xudê zera. Her jî Hogir zera hogir. Ya höleme harun kıratına Şeyhani. Şo, yedi yamala. Versu kıratı versu. Kıratına versu bir bırak Aziz. Aziz Şerif oldu. Ho ho ho. Le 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 le. Şamirani, Şamirani, ve jogisha beravani. Ümit Kıratı Dizine Belediyesi.